Kun ibsa saba Oromoodhaati. Afaan lamaan. Jalqabatti afaan Oromootiin, itti aansee afaan Arabaatiin. Oromtichi ilmaan meeqa dhale? Deebii, Ilmaan lama, Bareentoo fi Booranaadha. Ilmaan Oromoodhaa kan ifii dhalee, Bareentoo Booranaadha yooniif sii galee. Ilmaan Oromoodhaa kan ifii dhalee, Bareentoo Booranaadha yooniif sii galee. Ilmaan Bareentoo meeqa? Deebii, Shani. Xumugga 1, Morowwa 2, Karrayyu 3, Humbanna 4, Qalloo 5. Jara shanan kana kan Sheek Bakrii Sabaloo walaloo keessatti dubbate. Eessa badee dhabamee dilli Bareento dhale, ummanni koo mul'atee bakkatti baay'lamanii. Eessa badee dhabamee dilli Bareento dhale, ummanni koo mul'atee bakkatti baay'lamanii. Ilmaan Bareentootii shanii xummuggaa, Morowwaa Karrayyuu Humbannaa yaa gurbaa. Ilmaan Bareentootii shanii xummuggaa, Morowwaa Karrayyuu Humbannaa yaa gurbaa. Shaneessaan qalloo jabaadhuu baradhu, yoo dursiiddan bahiin arraddaan baafadhu. Ilmaan Booranaadhaa meeqa? 11. Garrii 1, Gariiraa 2, Sidaamoo 3, Naayiroobii 4, Daacce ykn Wallo 5, Callabba 6, Wallagga 7, Gofaa 8, Goree 9, Arii 10 ykn Arrii Gurraa 11. Ilmaan Booranaadhaa 11 barii, garrii gariidhaa Sidaamoorra gorii. Ilmaan Booranaa 11 barii, garrii gariidhaa Sidaamoorra gorii. Naayiroobii fi Walloo Callabbaa Wallaggaa, Gofaa fi Goreedhaa Arriidhaa Gurraadhaa. Ilmaan Qalloo Bareentoo meeqa? Afuri. Daga 1, Ala 2, Baabbile 3, Oborraa afran kana. Ilmaan Qalloo afur yooniif si galee, Dagaalaa Oborra ammas Baabbilee. Ilmaan Qalloo afur yooniif si galee, Dagaalaa Oborra ammas Baabbilee. Afran kana afran Qallootti beeki, ka biraatti hin dabraa fedheef na eegi. Irra deebi'ee afaan Arabaatti. كم أولاد أورومو؟ الجواب اثنان، برينتو وبورنا. أقول نادما رجزا مستفعل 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 مستفعل، فهاك نزما لطيفا يا سائلي أنشأ به الأرم والقبائل. أولاده من ثلبه اثنان، ففض ما تكون على الإرفان. برينتو ثم بورنا خيا، كتم ما لدد اسمع بالنية. برينتو ثم بورنا خيا، كتم ما لدد اسمع بالنية. كم أولاد برينتو بن أورمو؟ الجواب خمسة، طمقة ومروة وكريو همبنة كله، هذه الخمسة. أولاده خمسة يا صبي، طمقة ثم مروة كريو ثم هم بنا كله يا رجل، كتم ما لدد اسمع كيلو. كم أولاد بورنا من أورمو؟ الجواب 11، قرة، قريرة، سدامو، نيروبي، إداجي، چلبة، ولقة، غوفا، غوري، أري، قرة، هذه 11. لبورنا 11 حبيبي، لبورنا 11 حبيبي، غري غري راسدامو نيروبي، داجي جلبا ولقا غوفا وغري، عشر بأر لا تكون كالبقري، وواحد قرى أخي يا ابن أورم. هذا ما قالكم والله أعلم. وعدكم ولو يا أخانا مكان داجي فبد ما أتانا، فسأل العارفين الحاكمين أنسابنا من الأوروميين، لكي تكون علام الأنساب محقق الشعوب يا بابي. كم أولاد قالوا من برينتو من أورمو؟ الجواب أربعة، دقا، ألا، بابلي، أبرة، هذه الأربعة. أقول ناجما مستفعل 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 مستفعل. اذكروا أولادك لو أخانا، اذكروا أولادك لو أخانا، ونذموا الكل فخذ بيانا. أولاده أربعة دقالا، فعرف الفل تكون فعلا. أولاده أربعة دقالا، فعرف الكل تكون فعلا. بابل يا أخانا ثم أبرا، فأبد الكل تكون هرا. هذه الأربعة سمي بأربع قلو، اقرأ يا فتى على وزن ولو. هذا بيان لحدود أوروميا التي هي بلاد أورومو باللغة العربية. Kuni beeksisa biyya Oromoodha, Oromiyaa jedhamtu afaan Arabaatiin kana. أوروميا حدودها كما يلي، أوروميا حدودها كما يلي، على جواب سائل من جاهلي. جنوبا كينيا وشرقا صومالي، وغربا السودان سايف عقلي، إلى جيبوتي من شمال الشرق، إلى تكراي وغندرين بالغرب. إثيوبيا اسم تكراي وغندري، فقد يا صاحبي هذا فحرري. وما إثيوبيا الأصل فلتعلمي، لا تعمم أوروميا بالعلمي. وما إثيوبيا الأصل فلتعلمي، لا تغطي أوروميا بالعلمي. أوروميا اسم بلاد أورومو، كما مضت حدودها فلتعلموا. هذه بلادنا قوموا يا أورومو، حرروها حرروها لا تناموا. ومن يقوم بالجهاد عنا إذا نمنا واجبي وآمنا. وجاهدوا يا قوم حتى تغنموا، وقاتلوا الأباش كيما يسلموا. وجاهدوا يا قوم حتى تغنموا، وقاتلوا النصارى كيما يسلموا، وقاتلوا النصارى كيما يسلموا.